أب كتما مغلب 57 شح كار مترو مريت زعرف 309 أنا حدا نجارو زهنس أو زمناو عداقة مقبتن كف تمرق لهم زي أستات حدا بليون بر كم زود استقلت هنس مقبتن كف زمناو مأخل عداقة بكتما مغلق في كتما عد حكي سراوات تواهي أبزوع خباب تهاني صوب بعل تمرقونا بقلقالوت باقي لهم حبريتها من محدار كتما مغلق كم زملاحتو اتيا بكلتشن 10 حدا متمرز تجمرن بعلك للتدبري أب 10 3 بلوكات 309 حدا كفلتها زحز لومي استمرقن زمناو عداقة مقبتن كف مأخل ترامرن فينون كالوتن زتفرليك من شيطلو مأخل كم زخونه يزحبر زلام ابتي سنه سرعه مرقه استرخبو مختل كنتيبه ختمه مغلا ايت الياس كحساي نغادو منغست بفتحون اب زركبو مأخلات عداقة بفتحون نتواغان حزب كغلغل يغبا خبلو دما ملخ تحليفو مالو يبلتي زرخبنا ايو حبريتام بأنفت شرارو تراي ببورح زلستميت وقناتنا بمأخل معقبة مزابلتياتو علو كبل حوحة تفليتهم تتغزل صنتها بسلاحتها يفتهم علو كبل زوطو مقلت كم زملاخشو ود بزوايا نحرنا تقراي بزحزوان اتناي قدامنت قداماي وانينون مرقاص وحسنا حزب تقراين موحاسلو على التقراين كوينو نزحلفو شومنات معنت بريتوريا تكبر موتن سقاين حزبنا كبكعن على التقراي كخبرن اب مصواع يركب زبلت مقلتين تخنجن بوغن منغشتو ايتيوبيا بكندن توم زغرب زلو مغلطات بونه تگنزيبو زاتو علز تكبر تግራይ حزون ماخل عغرغرن مغبار زعنو قطبات تግራይ كينسعرر زغبر كلكلان تناخيرو بمقصال حزبنا بسلاحتا كصنتا بمسرح تشميملو كبليو كاسيسو زلام اتمغلص وصيخو منግስቲ ኢትዮጵያ بمسرت ممعنت بريتوريا لوعلاውነት መሬት تግራይ ወሪሮም ዝሓዙ ሓይልታት ከውጽ زاتو عل ንጎን ገዲፉ በዝተፈለለ መልክዕነቶም ዕጡዋታ በምጥንኻሪ ርከብ በዝድማ ኣብ ትሕት ወረርቲ ዝርከብ ህዝብና ሕዝውን በብመዓልቱ يجوا يقتلن دكانس يبعطوات يدفران حزبنا بمعلتون بمننتون يتقعلو خبلي كاسيسو زلام نايزي مرداتا زغمت حوحات كابز مقتلتن مكران بمهدام دما بشرارو طراي عب ورحي بمأخلاي كاب 250 كساب 300 وغناتنا بمأخلات معقبه مزابلتيا بمئتاو يركب از تكبار دي دما نتلومي دو صباحنا بمربتنا خنملس بزبل بتسفاز بزل حزبنا تسفاز قرصن منغسي ኢትዮጵያ نسمع بريتوريا بزي مغزو سلحتو صنت حزب تግራይ كقتل يسرح كم زلون تردينا لنا يلوم كابز حليفون منغسቲ ኢትዮጵያና بتግራይ زمرح منገድታት ምኽንያታው بزيخون አጀንዳታት بمعصاون متعنقافن استرغاغع سرعه عداغا كيهلو برس مغوارونا بتግራይ ነዳድ خياتون بمغوارتن ካብ عنوت استرفات كالات لمعات ካብ سرح خبوخران ናይ مسنو سرعه حديق مديك ترفن سرعه ኢንቨስትመንት كቋርጽን ይገብራሉ ዝበለ حوحات በዚ ዘጋጥም ዘሎ متعنقافتن ዝርከብን ካብ ለገስት ትካላት ዝመጻ حገዛ بأوانونا بتقومات وجنات كي بتحب ينقفات بمفتار يركب زخل كلام مقولة لعندما بكل مدى ومن قصاص بورر تزعنوت تجراي توسخت جمع بمفتار يركب سلزي ناب تجراي كاتوز جبونة دادا بسنايد اللي استفرال أكل زمركوز زي كونس سرعتنا سرارحن بستقتل الملك عقون كم زجبا يتملكي تظلم من قصدي تيبي اسم معنات بريتوريا بزي متجبارو تراي زي كونس حد يشتغل كلاتات ميلاتات متدخام تجراي متتتاون حزبنا بغطبا كي يحوي سلام تجراي نابنبور كي من لزقبر كايدو أريمو نحمشاي كرمتي بقداد كيندا محلافز جمرو استمزابلون استشددون وقناتنا وحسنا ومتحلي بهزوزنا بمربتو مكملسو قبو كواسعيو تقويعهم ملا حزبنا اتي بحتاوي قطالي مواصو خان حدنت كان متنخارن وشتاوي عقم خان مخون امين كان نبعل خان كتدقاقفن حدنت كان مشرشار زنزحو اجنداتات كتقالسن بمزخخار ابزخرمت كلهم عقمتاتنا بموفار زحشو مهرتن محفاسا بزقبر ربرب دما وسان الجام كاخد تصاوت تعماما يكبل قليش اللهم ازي كمزيلن كلو دكتور دبرتيون جبر ميكائيل اب مربب حبريتا نستجبر تقاوم عرسو خمزقله تفليتهم اتفل ما قدي بمربب انترنت زوم كوينات يبقى سلام حزبي بزبل مري حساب اب تاريخهم فيتن في تراخيبهم زي فلطو بركت بالو بوليتيكنيا تزاغر كركب مدى تحيزلو بروجرام تخايديهم باتي بمربب ايتيو فورومن ريوت ميديا مجمره غزه بقى تمحلالف فنوه نقدام 30 غنبت 2017 متمرت كاب ساعه 10 حد مشت جميرو تمحلالفيهم
ኣብዚ ፈላማ ይፈነው ድማ ቀዝም ሕጂ ተራኺቦም ዘይፈልጡ 15 ዝተፈላለዩ ፖለቲካውያን ሰባት ኣብ ሓደ ቻናል መጀመርያ ግዜ ቀርቡ ዘኻለ ኮይኑ እንተኾነ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ካብቲ ተሓይዙ ዝነበረ ጀዋር መሐመድ ሓውሳ ኣይተልደቱ ኣያሌውን ካልኦት ፖለቲካዊ ሓይልታትን ምኽንያቱ ብዘይተፈለጠ መወዳእታ ሰዓት ዓርሱ ከም ዘግለለ ተገሊጹ ዘሎ ኣብቲ መደብ ዝተረኸቡ ፖለቲከኛታትን እንቃሕቲ ማሕበራዊ ሚድያን አንጻር ኩናት ዝሰበኹ ኮይኖም ኣብዚ ንህዝቢ ዘጥፍእ ሃገር ዘጥፍን ዘሎ ኩናት ደው ንምባል ዝካየድ ዝወዓለ ወፍሪ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ምትራፉ ግና ንብዙሓት የዘራርብ ኣሎም ኣብዚ ብቐጥታ ኢንተርኔት ዝተኻየደ መድረኽ ንሻዕብያ ዝድግፉ ሓይልታት ዘይተረኸቡ ኮይኖም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝተረፈሎ ምኽንያት ድማ ምናልባስ ምስ ጉዳይ ጽምዶን ርክብ ሻዕብያን ሕወሓትን ዝተኣሳሰር ጉዳይ አልዒሎም ኣብቲ ጉዳይ መልሲ ንምሃብ ከይጽገም ዝብል ስግኣት ከም ዝኾነ እዩ ዝሕበር ዘሎ حبريتنا يقتل الله زخبركم تملكتي كوميشن سبا ومسلات إثيوبيا بزحلف عمتات وجنا وصبصبات توتي قبل قدماء منستر أبي أحمد كسيسوم قدماء منستر مس تلفزيون إثيوبيا بس قبر قال محتت نزحلفوا سلسة كساب 4 عمتات بزعبا منجست إثيوبيا بوجنا وأجبابات صبصبات كوت كم سنة نزدما منجست قد محد زي جلوس نجار مخانني حبيرو زلام عبتن منجستن جزاء سلفن زغرب 4 قنوات تلفزيون بحنساب تمحل لفنا موداتا كفالنا يتقال محتت قدماء منستر መንግስቱ ነተተካል መናጽሉ ነቲ ኮሚሽን ዘቀረበ ወገናው ጸብጻባት ጽቂሉ ሓሊፉ ክብል ይገልጹ ዘሎም እቲ ቀዳማይ ሚኒስተር መንግስቲ ልዑል ተወፋይነት ንሰባው መስላት አለው በመባል ኣብዚ አበዴስ አባ ኮፊሉ ነቲ ኮሚሽን ከውጽ ጸንሐ ጸብጻባት ሰምዕን መንግስታን ፈጥር ግና ኺልና ይክብል ገሊጾም እቲ ቀዳማይ ሚኒስተር ብዛዕባ እቲ መንግስቱ ነጻት ካላት ዝኸፈለ ዋጋ ክዛረብን ከሎ ወላ ሓሶት እንተኾነ ወላ ጌጋ ይኹን ወላ ጌጋ መረዳእታ ይኹን መንግስቲ ከይፈለጠን መንግስቲ ምኽሳስ ድማ ኣይከኣልን ኢሎም يخون بر كوميشن سبا مسلات إثيوبيا تصاب نموطات ذيكنو حبريتات تقيم زبلو زعبا أباينوس قدات كم تتقمي جلسان نس أخويدم كسر حلو ومن بلزلنا عم برتج أو يمين بمبالك على تاب تتكال إيدم كم زأتو نزجلت أخوينم كوميشن سبا مسلات إثيوبيا بمنجست إثيوبيا سمسرات تتكال سبا مسلات كوينو كدبا منستر أبينا بسلطان مسمت سعيبو بنات أخسر رح داق مودبا كم استجبر اللي يتجلس كوميشن سبا مسلات إثيوبيا كابت قدم حزيز نبرو سرار حبز تفليم انقدي مسل ذيكات كخبر بتدقاق بمصوا منجست نتكالاتن بجهزات سبا ومسلات تحت تتجبر زرزر صابصابات كوتصنيحم اتي كوميشن مسبيت سبا ومسلات حبرات منجستاتن بمتحبارا بتግራይ بتخايد ኩናት ክልተ ዓመት ዝተፈጸመ ከቢድ ግህተት ሰባ ወመሰላት መርቢሩ ከይዳህሶም ዝሓለፉ ግብናት ከም ዘለው ይሕበር ወላ እኳ መንግስታዊ ትካል እንትኾነ ጸብጻባቱ መብዛሕቱ ግዜ በመንግስት መራኸብ ብዙሃን ኣይሕበርን ሓደ ግዜ ድማ በመንግስት ፌደራልን ዘባው ሰበስልጣናትን ከም ዝጭወይ ይግለጽ እቲ ኮሚሽን ብዛዕባ ግህተት ሰባ ወመሰላት ግብናው አንጻር ሰባውነትን ከመወን መስኩናት ትግራይ ተኣሳሰሩ ግብናት ኩናት ዝምልከት ጸብጻባት ከውጽእ ኳንተ ዘይተራእየም ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሚያን መስካየድ ዝልዕጥቃው ጎንጥታት ብዝተኣሳሰር በሓይልታት መንግስትን መልሻታት ዝፍጸም መጥቃዕትን ምጋሃት ሰባው መስራትን ብዝምልከት ንኣካላት መንግስት ዘይሐጉስ ጸብጻባት ከውጽእ ጸኒሖም ብተወሳኺ በሓይልታት ጸጥታን ካልኦት ማሕበራት መንግስትን ኣብ ልዕሊ ሰላማዊ ሰባት ዝፍጸም ዘሎ ገሰት ሰባው መስላት ብዝምልከት ዝርዝር ጸብጻባት በመውጻእ ሕጋውን መረምታን ስጉምታትን ክውሰድ መጽዋዕታ እውን ክቐርብ ጸኒሖም ዓለም ለኸ ትካላት ሰባው መስላት ብዘይካ ኢሰመኮ ኣብ ዝተፈላለዩ ዋናት ኣብታ ሃገር ዝፍጸሙ ገሰት ሰባው መስላት እውን ተመሳሳሊ ጸብጻብ ከም ዘውጽእ ይፍለጥ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ብዝሓለፉ ሂደት ዓመታት ወገናዊ ጸብጻብ ፍሩይ ክብል ዝኸሰሶ ኮሚሽን ሰባው መስላት ኢትዮጵያ ባዕሉ ብኺላ ሰባው መስላት ዝሾሞ ዳንኤል በቀለ ክምራሕ ጸኒሖም ኣብ ዓለም ለኸ ትካል ሰባው መስላት ዝጣበቕ ትካል ሂውማን ራይትስ ዎች ኣፍሪካ ዳይሬክተሬት ኮይኑ ዘገልገለ እንትኸውን ቀዳማይ ሚኒስትር አብይና ብስልጣን ምስ መጸ ኮሚሽነር እቲ ኮሚሽን ኮይኑ ተመዚዙ ዳንኤል በቀለ ናይ 5 ዓመት ናይ ኮሚሽነር ስልጣኑ ድሕሪ ምዝዛሙ ብመወዳእታ ዝሓለፈ ዓመት ካብ ስልጣኑ ከም ዝለቐቐን ላዕለዋይ በዓል ስልጣን መንግስቲ ጠበቓን ነበረ ኣቶ ብርሃኑ ኣዶሎ ድማ ኣብዚ ዓመት እዚ ናይ ኮሚሽነር ስልጣን ተቐቢሎም ፖሊስ ንሰለስተ ኣናእሽቱ ኣዋልድ ደቁ ከም ዝቐተለ ዝኣመኑ ሰብኣይ ሓደን ከም ዝጀመረ ፍሊጦም ወዲ 32 ዓመት ትራቪስ ደከር ንጓል 9-8 ዓመት ዝዕድሜን ኣዋልድ ደቁ ብምቕታሉ ብጭውያን ቀዳማይ ደረጃ ቅትለትን ተኸሲሱ ይድለ ከም ዘሎ ክፍለ ፖሊስ ደዌች ግዛት ዋሽንግተን ይሓቢሩ ዘሎ ሰበስልጣን እቲ ሃገር እዚ ደገደገ ዘብዝሕ ዝበልዎ ሚኒስተር ደኸር ዘሎ ወታደራዊ ታዕሊሙ ተጠቒሙ ናብ ኣኽራን ወፂኡ ክኸውን ከም ዝኽእል ተዛሪቡ ዘሎ ንሱ ኣብ ርሕቑ ክፋል
ምባል ናይታ ኣኽራናት ኣግራባት ንዝበዝሖ ግዛኣት ተሓቢኡ ከም ዘሎ ነዚ ድማ ነቲ ምድላይ ኣጸጋሚ ከም ዝገብሮን ይወስኹ ገሊጾም ፖሊስ እንተተጸጊዕኻ የሩይ ሓደጋ ከስዕብ ከም ዝኽእል እንተተገለጸ እኳ ዛጊድ ስለምንታይ ከምኡ ከም ዝገበረ ዝኾነ ድራኽ ኣይሃበን እቲ ነዋልድ ፔይቲን ኤቭሊንን ኤሊቪያን ኣብ መጀመርታ ነዚ ሰሙን ኣብ ርሑቕ ማዓስከር ተዓጽየን ሰኣና ኣየር ከም ዝሞታ ፖሊስ ገሊጾም ኣደ ተንቆልዑት ሚስተር ደኸር ነተን ኣዋልድ ወሲዱ ናብ ኣክመልሰላን ብዘይምኽኣሉ ካብ 30 ጉንበት ጀሚረን ከም ጥፋያ ሓቢራ ድሕሪ ቁሩብ መዓልትታት ብዕለት 2 ሰነ ፖሊስ ሬሳታት ተናዋልድ ኣብ ዝቓት ማዓስከር ረኺቦም ፖሊስ ሞባይል ሚስተር ደኸር እውን ኣብ ማዓስከር ዝረኸቡ ኮይኖም ንሱ ግን ኣብቲ ከባቢ ኣይነበረን እታ ይነብረላ ከም ዝነበረ ዘመለልና ናይ ጽዕነት መኪና እውን ኣብ ጥቑ ተረኺባ ሓላፊ እቲ ከባቢ ሸሪፍ ሞሪሰን ድማ ዝሓለፈ ረቡዕ ብዛሃቦ ጋዜጣዊ መግለጺ ዝኾነ ድራኽ ቅቡል ክኸውን ዝኽእል ኣይመስለንን ከምኡውን ብንጹር ጥዑይ ኣእምሮ ዘለዎ ክኸውን ኣይኽእልን ክብል ተዛሪቦም ንሱ ኣብቲ ጋዜጣዊ መግለጺ ሚስተር ደኸር ባዕሉ ኢዱ ከብ ህዝባዊ ለቦዋ ኣቕሪቡሉ ኣሎ ሚኒስተር ደኸር ኣብ ደገ ናይ ምንባር ልምዱ እቶም ኣብ FBI ዝተቓለለ ሓደና ጸጋሚ ገይርዎ ክኸውን ከም ዝኽእል ሸሪፍ ሞሪሰን ይገሊጹ ዘሎ ሸሪፍ ሞሪሰን ምስ ስድራ ቤት ሚስተር ደኸር ድሕሪ ምዝራቡ ሓደ ግዜ ክሳብ 2 ወርሒ ንፈረቓ ናብ ደገ ዝነብር ይመስል ድማ ኢሉ ሚኒስተር ደኸር ቅድሚ ንደቁ ምቕታሉ ነቲ ከባቢ ናብኡ ዝሓቦ ቀረብን ብዙሕ ክኸውን ይኽእል እዩ ንነዊሕ እዋን ክነብር ዝኽእል ፍልጠት ኣለዎ ክብል ድማ ወሲኹ ገሊጾም ሸሪፍ ሞሪሰን ንሚስተር ደኸር ኢዱ ክባብ ዝሓተተሉ እዋን ነቲ ብሰላማዊ ፍታሕ ንደሊ ኢና እንተኾነ ግን ጻዓርና ክንቅጽል ኢና ኢሉ ኣብ ጻውዒቱ ድማ ተቐሊልና ንደቅኻ ምጥን ነገር ንግበር ክብል እዩ ተላቢዩ ኣገልግሎት ማርሻልስ ኣሜሪካ ብዝሓለፈ ንሚኒስተር ደኸር ንምሓዝ ዝሕግዝ ሓበሬታ ዝሃበ ሰብ $20,000 ሽልማት ከም ዝወሃቦ ፍሊጦም እቲ ዓለሻ ድማ ኣብቲ ከባቢ ኣብ ዝርከቡ ሃገራዊ ኣግራባት ብሰፊሑ ንሓኾርትን በጻሕትን ክዕፀው ምኽንያት ኮይኑሎም